بزگی، واری، بے سبارگی، ہمشامی داں مدتی اشانی ہمراہ اتنت۔ بزگیں نور محمد و ماہکان مزنیں مشکلی ءَ گوں شپا روچ کنگا اتنت۔ کسانیں بچکیں چک اشاناں اسکول ءَ داتنت۔ نور محمد ءَ برے دہکانکاری، برے مزدوری، برے یک کارے کت۔ ماہکان ءَ لوگا گد دوچی کت، ہنچو اشانی شپ و روچ گوزان اتنت۔ وہد گوزان بوت و اشانی چک ریش و بروت کپتاں۔ بلے بزگ اتاں، بے روزگار اتاں۔ ہمے تہ و توکا اناگاہ نور محمد بزگ بیمار بوت۔ داں چرے دنیا ءَ سپری کت۔ نوں ماہکان و چکانی عذابی گیشتر بوت۔ اناگاہ یک روچے اشانی دور سیادے اتک و ماتی ماہکان ءَ گوشتی کہ یک چکی ءِ پاسپورٹ ءَ جوڑ کن، من درملک ءَ برانی۔ ایندگہ روچا ماتی ماہکان ءَ وتی دوستریں چک شامیر کہ عقلمند و بودناکیں چکی ات، گوشتی، وتی پاسپورٹ ءَ جوڑ کن، مئے سیاد فقیر محمد ترا درملک ءَ بارت گوں۔ ماتا بیچارگا اینگو آنگو شت، کم و پنڈ و سنڈی کت، زری جمع کت، شامیر ءَ دات کہ برو وتی پاسپورٹ ءَ جوڑ کن۔ پاسپورٹ جوڑ بوت، اشانی نقل دیم داتاں، لہتے وہدا رند ویزا اتک۔ بلے نوں پہ کرایہ ءَ زر نیست ات۔ ماتی ماہکان ءَ وتی بزگی و لاچاری دور کنگ ءِ ہاترا وتی گوش ءِ در بہا کتنت و شامیری دیم دات، پرے ہاترا کہ مئے دیمتر ءِ روچ آسودگ بنت۔ شامیر کہ درملک ءَ شت وتی روزگار ءَ سر بوت، شامیر ءَ ماہ پہ ماہ زر دیم دات۔ ماہکان ءِ زند آسودگ بوگا ات۔ ماہکان ءَ پہ وتا لوگے اڈ کت۔ شامیر یک و دو چھٹیاں اتک و واتر بوت۔ پدا درملک ءَ شت۔ پدا یک رندے کہ چھٹیاں اتک، ماتا آروس دات۔ لہتے وہد نگوست، شامیر بدل بوان بوت۔ چیا کہ شامیر ءِ وسیگ فاطمہ شوم و شیطانیں دماگ ءِ زالے ات۔ بارے آئی ءَ چونیں تعویذ و جادو کت کہ شامیر وتی چہ ماتا چٹ بے حال بوت۔ وتی وسیگ ءِ لوگا شت و پہ وتا لوگے بستی۔ دومی نیمگا بیچارگیں مات پریشان، دلترک، پدا بیمار بوت کہ آئی ءِ دوستگیں چک شامیرا آئی یل دات و وتی لوگ بانکی زرت۔ رندترا شامیرا نہ مات ءِ حال گپت، نہ زری دیم دات۔ ماہکان بیچارگ نیم گنوک بوت و مرت۔ لہتیں مدت ءَ پد شامیر چہ درملک ءَ کشگ بوت و ملک ءَ دیم دئیگ بوت۔ لہتیں زری گون ات کہ وسیگ و آئی ءَ وارتاں، میزان میزان ءَ زر ہلاس بوتاں۔ آئی ءَ دگہ کار نہ زانت، دیمترا وسیگ ءَ چہ لوگ ءَ کشت کہ تو کار نہ کن ئے، چکاں لاپ نہ دئے۔ شامیر مات ءِ حقاں گپتگ ات، شامیر ءَ مات ءِ اعتبار پروشتگ ات۔ دل ءِ سوک ءَ شامیر ءِ سر پہ ہیروئن ءِ بدیں نشاہ ءَ کپت۔ مرچی باندا آ بازاراں کارٹون و کاغد چنیت و وتی نشاہ ءَ پورا کنت۔ نبشتہ کار حبیبہ پیر جان، من شمئے کستر صابر رحیم۔ اللہ ءِ میار۔